السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ کفی والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء وعلی آلہ وصحبہ ومن بہدیہم اہتدی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلة الساعة شیء عظیم۔ یوم ترونها تذهل كل مرضعة عما ارضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد، ولكن عذاب الله شديد۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی راج ءِ سولیں بچ و شاہی تبیں مات و گہار، مئے چک و اولاداں، اے مبارکیں سورت، سورت الحج، مدنی سورتے۔ اصل انسان ءِ منزل آخرت ایں۔ انسان ادا یک رہگوزے کہ ادا اہتہ پہ توشگی ءِ زورگا۔ و آ منزل و آ راہ و رہبند کہ انسان ءِ دیمایاں، آ چونیناں؟ ان زلزلة الساعة شیء عظیم۔ بے شک کہ قیامت ءِ جنبش و لرزش آ زنڈیں چیزے، مزنیں ہولے، مزنیں ہولناکی یے۔ و عظیم ہما مزنیں چیز ءَ گوشن کہ آئی مزنی ءِ اندازہ ءَ کسے مزانت کہ چقدر مزنیں۔ چونکہ زنڈیں گرمے، 50یں، 500یں، 5000یں یا چقدر سانٹی گریڈ۔ یا ایھا الناس اتقوا ربکم، او مردمان، چہ وتی رب ءَ پترس ات، چہ وتی رب ءِ نافرمانی ءَ پترس ات، چہ وتی رب ءِ ناراض کنگ ءَ پترس ات، چیا کہ قیامت ءِ اے چنڈ و مان چنڈ اے گرانیں چیز ءَ۔ آ روچ ءِ گرانی ءِ کسانکیں ندارے تو چہ ادا دیست کنے۔ یوم ترونها، آ روچ ءَ تو گندے، شما گندت، آ قیامت ءِ روچ ءَ را شما درا گندوک گندت۔ تذهل كل مرضعة عما ارضعت، کہ ہمک شیر میچینوکے وتی شیروارا بے حال کن۔ و اے دنیا ءِ تہا شما اگر دلگوش کرتا، ہمچو کہ ما شما گندے، یک پشی، یک حیوانے، معمولی انسان ءِ ہبری دوریں، یک مرگے وتی چیپک ءِ سرا کہ کسانے چہ اندازہ مرگ و زندی کرتا و نشتہ سر۔ بلے آ دمان کہ کیت، تذهل كل مرضعة عما، ہنچیں ہولناکی بیت کہ ہمک شیر میچینوکے وتی شیروارا بے حال۔ و ہمے پیم گران کہ تضع كل ذات حمل حملها، کہ ہر یک باردارے کہ آئی وجود ءِ تہا امیدے ہست، آ چہ ہمے ترسا آئی امید اشکند بیت۔ وترى الناس سكارى، آ روچ تو مردمان ہمے پیم گندے کہ تو گوشے درا نشہ یا۔ وترى الناس سكارى وما هم بسكارى، بلے حقیقتا آ نشہ نہ۔ آیانا چیا گپتا؟ ولكن عذاب الله شديد، حقیقت اش انت کہ اللہ ءِ عذاب سخت انت آ روچ۔ اللہ ءِ سختیں عذاب ءِ ہمے سکی و گرانی ءَ آیانا ہنچو لپاشتا، ہنچو چیر ترینتا کہ تو گندے گوشے مست و گنوکاں ہر کپدے۔ گڑا اے فرصت درپیش انت، اے وقت و فرصت پیداگ انت۔ گڑا او بیچارگیں انسان، او بنی نوع انسان، اتقوا ربکم، چہ وتی ربا پترسے، آئی حکماں مپروشے، آئی خبرانا ڈالچار مکنے، آئی فرمانانا ڈالچار مکنے۔ ہما راہ و رہبندے کہ شمارے داتا، ہما راہ و رہبندا بزورت، زند راہ و منزل کنت، پہ سعادت و خوش نصیبی روت و سر بیت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.